وݙا نشان ہی تھی ویندے۔ کہیں جاہ رگڑ لڳ ویسی تے اتھاں ٻہوں سارا نشان تھی ویسی۔ کہیں جاہ تے خون اساں کڈھیسوں تے اتھاں وݙا سارا نیلا نشان بݨ ویسی۔ چھوٹا جیہا تے بݨدا ہے، وݙا سارا بݨ ویسی اتھاں۔ کہیں جاہ تے ہتھ لڳسی تے اتھاں تلے ٻہوں سارا وݙا نشان تھی ویسی۔ پیر تے سٹ وڄی، ٻچیاں دے ایویں تھیسی، وݙیاں کوں ایویں تھی سڳدے۔ ایندے علاوہ اتھاں جوائنٹس دے وچ آ سڳدے۔ بعض ٻچے اتھاں آ ویندے جنہاں دے اتھاں جوائنٹس سڄے کھڑے ہوندے۔ اچھا۔ کیوں اوندے اندر بلیڈنگ تھی ویندی ہے، رکدی کائے نہیں۔ صحیح۔ اوندے وچ ایہو تھی ویسی۔ ایہ مختلف بلیڈنگ دے مختلف جیڑھے مسئلے تھی سڳدے ہن۔ جسم دے اندر ہی، ایون اکھاں دے وچ ایون تھی سڳدا ہے، بلیڈنگ تھی سڳدی ہے۔ ایہو اوندے زیادہ شدت والی جیڑھی ڳالھ ہے، اوندے ایویں تھیسی۔ اچھا، ڈاکٹر صاحب، ایویں ہے نا جیویں چلو اے تاں سارے جیویں پالتو جانور ہن، کیا انہاں دے وچ وی اے خطرہ موجود تھی سڳدے؟ اچھا سوال ہے۔ ظاہر ہے پالتو جانور وی ہوندن گھر وچ، انہاں کوں وی اے ڈینگی تھی سڳدے کہ مچھر تاں کٹیندے نا انہاں کوں وی۔ ہاں، مچھر کٹیندے نے، ایہ سوال ایں واسطے چنڳا ہے، ایں واسطے کہ ایہ اہم ہے۔ اساں عام طور تے انہاں دی ڳالھ کائے نہیں کریندے، لیکن ایہ جو پرائمیٹس ہن، اساں انہاں کوں آہدے ہیں، انہاں وچ تھی سڳدے۔ اگر انہاں کوں ایہ مچھر جیندے وچ وائرس ہے، انہاں کوں کٹ گھنے، تے انہاں کوں ہی تھی سڳدے۔ اچھا۔ تے باقی اساں پہلے ڳالھ جس میں اساں کریندے کھڑے ہاسے جو اوندی علامات دے بارے چ ہک ڳالھ تے اساں پہلے آہدے کھڑے ہاسے، اچھا، ایندا دورانیہ میں ڳالھ کر گھنے، کتنی دیر رہ ویسی اور کیا تھیسی ایندے نال۔ مگر ایں توں پہلے اساں ایہو ڳالھ کہ کہیں آدمی کوں کرݨ واسطے کہ جو کوں تھی ونڄے، ڈینگی فیور تھی ونڄے، اوندے ہک مچھر ہی کٹ گھنے تے کافی ہے۔ صحیح۔ ہک مچھر دے نال ہی اگر کٹے اوندے وائرس چلا ڳیا ہے، تے اتنے وائرس چلے ویندے نے جو اوکوں بعد وچ بخار کر ݙیون۔ اے تھی سڳدا ہے۔ اور اے ضروری کائنی، لیکن ایہو ضروری ڳالھ کائنی، ہر مچھر، جے مچھر کٹیا تاں آدمی سمجھے جی ایندے وچ وائرس چلا ڳیا۔ صحیح۔ کیونکہ ہر مچھر وچ وائرس کائنی۔ ایہو ڳالھ ہی ہے۔ اے ڳالھ آدمی کوں سمجھݨی چاہیے۔ اور جیڑھے ویلے بندے کوں بیماری تھیوے، ٹوٹل ڈیوریشن، اگر آدمی دوائی کائنا گھنے، تے اے خود بخود ٹھیک تھی ویسی، اگر کوئی کمپلیکیشن کائنی تھیندی، اے 10 ݙینہہ دے وچ یا 12 ݙینہہ دے وچ اے خود بخود ٹھیک تھی ویسی۔ ایں دوران وچ تساں جو وی کر گھنو، درمیان وچ کشک ٹھیک کائنا تھیسی، کیوں جو وائرس دی وجہ توں تھیندے۔ جیڑھا وائرس دی وجہ توں تھیندے، اوندے وچ کائنا ٹھیک۔ ٹھیک ہے، ہݨ ڳالھ کریسوں مالی دے بارے۔ ناظرین، بریک the ویلا آ ڳیا، بریک۔